پۈتۈن مۇشۇ دۇنيانىڭ ھەممە يېرىدە، بولۇپمۇ مۇشۇ تېمۇ قاتارلىق مۇشۇ خىتاينىڭ تورىدىن پۈتۈن دۇنيادا شۇ يەردىكى يەرلىك زاۋۇتلارنى، يەرلىك تىجارەتچىلەرنى ۋەيران قىلىۋاتقان بۇ ئەرزان مال مەسىلىسىمۇ خېلىدىن بۇيان كۈن تەرتىپتە ئەمدى. بۇ قېتىم مۇشۇ دې مىنىمۇس دەپ ئاتىلىدىغان 800 دوللارغىچە. بۇنىمۇ پۈتۈنلەي ئەمەلدىن قالدۇرۇپ، بۇنىڭغىمۇ ھەسسىلەپ باج كەپتۇ ئەمدى. بۇنىمۇ ئەڭ كۆپ، مەسىلەن، مۇشۇ ئامېرىكىغا مال ساتىدىغان بۇ شىركەتلەرمۇ ئەلۋەتتە بۇنىڭ نۇرغۇن، ئەلۋەتتە ئىلگىرى مەسىلەن مەجبۇرىي ئەمگەك مەسىلىسىگىمۇ چېتىلىدىغانلىقى كۆپ قېتىم تىلغا ئېلىنغان. دېمەك، ئەمدى خىتاينىڭ مۇشۇ چوڭ-كىچىك زاۋۇت كارخانىلىرىمۇ پۈتۈنلەي تەسىرگە ئۇچرايدىغان بۇنداق بىر مەسىلە خىتاينىڭكى، شى جىنپىڭ ھەرقانچە بۇنى بىلىندۈرمەسلىككە تىرىشقان بولسىمۇ، بۇندىن كېيىن ئىچكى جەھەتتىن نۇرغۇن خەلقنىڭ ئىچىدىنمۇ قالايمىقانچىلىق چىقىدىغان، ئىشسىزلىقنىڭ كۆپىيىشى، ھۆكۈمەتكە قارشى چىقىدىغان بۇنداق ئىجتىمائىي قالايمىقانچىلىقنىڭ ئەگەردە قانچىلىك مەزگىل داۋاملاشسا چىقىدۇ دەپ قارايسىز سىز خىتاينىڭ ئىچىدە؟ ئەگەردە مۇشۇ داۋام قىلىپ قالسا، خىتايمۇ مۇشۇ مۇزاكىرە قىلمايمەن دەپ ھازىرقى پوزىتسىيەدە تۇرۇپ قالسا، خىتايغا مۇشۇ ئىقتىساد جەھەتتىن بىر زىيان بەرگەندىن كېيىن، خىتايدىن مال ئالىدىغانلار ئازالىدۇ. خوش. مال ئالىدىغانلار ئازالغاندىن كېيىن، فابرىكىدا ئىشلەپ چىقارغان ماللارنى جىق ئىشلەپ چىقىرالمايدۇ. ئۇ ئىشلەپ چىقىرالمىغاندىن كېيىن، بەزى ئىشچىلارنى چىقىرىشقا توغرا كېلىدۇ، يەنى ئىشسىزلىك كۆپىيىدۇ. بۇ ئىشسىزلىك كۆپەيگەندىن كېيىن، جەمئىيەتتە نۇرغۇن ماۋۇ جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەر چىقىشى مۇمكىن. يەنى نامايىشلار، مۇشۇ ھېلىقى بۇلاڭچىلىقلار دېگەندەكچۇ. ھەتتا بانكىغا ئېسىلىپ، مېنىڭ پۇلۇمنى قايتۇرۇپ بەر دېگەندەك، ئاشۇنداق ۋەقەلەرمۇ چىقىپ كېتىشى مۇمكىن. ۋە ئاخىرىدا بېرىپ شۇ كوممۇنىست پارتىيىنىڭكى مۇشۇ باشقۇرۇش ھوقۇقى بىراز گۇمانلىق دەيدىغان يەرگە ئاپىرىدۇ. يەنى قانۇنسىزلىق بىر يەرگە ئاپىرىدۇ ئەمدى. يەنى كوممۇنىست پارتىيىنىڭكى مۇشۇ مەشرۇئىيىتى، يەنى قانۇنلۇق ھوقۇقىمۇ بىر شۈبھە ھالىغا كېلىپ قالىدۇ ئۇ ۋاقتىدا. شۇنىڭغا خىتاي بۇنىڭ ئالدىنى دەيمەن. بۇنى ئېلىش ئۈچۈن كۈچلۈك بىر ھاكىمىيەت بولۇشى لازىم، ئەمما خىتاي شى جىنپىڭ، ھازىر خىتاينىڭكى مۇشۇ پارتىيە ئىچىدە، ھەربىيلەرنىڭ ئىچىدىمۇ جىق مۇنداق ھېلىقى تىنچلىق ئەھۋال بولمايۋاتىدۇ. بەزى مەسىلىلەرمۇ چىقىۋاتىدۇ، ھەممىمىز كۆرۈۋاتىمىز. شۇنىڭغا بۇ تېخىمۇ كۈچلۈك بىر شەكىلدە باشقۇرىمەن دېگەن ۋاقتىدا، ئۇ كۈچلۈك باشقۇرۇشقا بىر ئىنكاسمۇ كۈچلۈك بولۇشى مۇمكىن جەمئىيەتتىن. خوش، خوش. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، خىتاينىڭكى بەزى ئىشلەپ چىقارغان ماللىرى يادا فابرىكىلار باشقا، ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە، ئامېرىكىغا كىرىشنىمۇ پىلانلىغان. مىسالغا، مېكسىكا دەيمىز، ئافرىقىدىكى بەزى دۆلەت دەيمىز. ھەتتا مۇشۇ شەرقىي، ماۋۇ شەرقىي، جەنۇبىي شەرق ئاسىيا دۆلەتلەر دېگەندەك. ھازىر ئامېرىكا ئۇنىمۇ توسىدۇ ئۇنى. ھەتتا مىسالغا، بەزى دۆلەتلەرگە مۇنداق بىر بۇيرۇقمۇ چۈشەردى. ئەگەردە خىتاي مالىنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزۈڭلارنىڭ مالىدەك كۆرسىتىپ ئامېرىكىغا كىرىمەن دېسەڭلار، سىلەرگىمۇ ئېغىر باج قويىمىز دەيدىغان گەپلەرنىمۇ دەپ كەلدى. خوش. مىسالغا، ماۋۇ ترامپنىڭكى تىجارىي، سودىغا مەسئۇل بولغان پېتېر نارۋا دېدىكى، مىسالغا، ۋيېتنامدەك دۆلەتلەرگە، ئەگەردە مۇشۇ بەزى مۇشۇ تېخنولوگىيە، مۇنداق ھېلىقى مۇسكۇللارنى، پارچىلارنى ئەگەردە مۇشۇ ئامېرىكىغا كىرگۈزىمەن دېسەڭ، ساڭا تېخىمۇ ئېغىر جازا بېرىمەن دەپ، بۇنىمۇ ئاگاھلاندۇردى. يەنى دېمەككى، خىتاينىڭكى پۈتۈن يوللارنى توساۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىنمۇ نۇرغۇن بوشلۇقلار بولۇپ قالسا، ئۇنىمۇ تولدۇرۇپ توساشمۇ مۇمكىن. ئەگەردە بۇ كەڭ كۆلەمدە خىتايغا ئېلىپ بارغان بۇ بېسىم، مەنچە خىتاينىڭكى سىياسىي ھاكىمىيىتىگە بىر مەنپىي تەسىر يەتكۈزىدۇ دەپ ئويلايمەن. ئەگەردە، ھازىر بىلمەيمىز ئەمدى. ئەگەردە مۇشۇ پارتىيىنىڭ ئىچىدە بىر راھەتسىزلىق بولۇپ قالسا، شى جىنپىڭنى ئالماشتۇرۇش مەسىلىسىمۇ كۈن تەرتىپكە كېلىشىمۇ مۇمكىن. يەنى بۇ شى جىنپىڭ بىلەن بولدى دەپ. ياكى شى جىنپىڭ بۇ ئەبەقى قىيىنچىلىققا چىدىماي، ئامېرىكا بىلەن مۇشۇ مۇزاكىرىنى باشلىنىشىمۇ ئېھتىمالمۇ بار. يەنى يىغىپ كەلگەندە، شى جىنپىڭنىڭكى ھاكىمىيىتى ئامېرىكىنىڭكى بۇ تاموژنا باجى قويۇشقا چىدىماي قالسا، ئىقتىسادلار بارغانسېرى ناچارلىشىپ، جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەر كۆپەيسە، پارتىيىنىڭ ئىچىدە بىر مۇزاكىرە بولۇشنىڭ ئېھتىمالى بار. يا شى جىنپىڭ ئامېرىكا بىلەن مۇزاكىرىنى باشلاش لازىم، ياكى شى جىنپىڭنى ئالماشتۇرۇشقا توغرا كېلىدۇ. چۈنكى بۇداقى بۇ تىجارىي ئۇرۇشنىڭكى كۈچى بەكلا نېمە، چوڭ. يەنى خىتاينىڭكى مۇشۇ ئىقتىسادىي تەرەققىياتىنى ئاستىلاشتۇرىدىغان ۋە مۇشۇ GDPنىمۇ، سانىنىمۇ، رەقەمنىمۇ ئازالتىدىغان بىر ئەھۋال كۆرۈنۈۋاتىدۇ. ھەمدە بۇ شى جىنپىڭ ھاكىمىيىتى ياۋروپا بىرلىكى بىلەن بىر تىجارەت قىلىپ، ئامېرىكىغا قىلغان تىجارىتىنىڭ زىيىنىنىمۇ تۆلەپ بولالمايدۇ. ھەمدە بۇ باشقا، مىسالغا، خىتايلارنىڭ تولا دەۋاتقان جەنۇبىي، گلوبال جەنۇب دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتنى كۈچلەندۈرگەن تەقدىردىمۇ، ئەمما ئۇ دۆلەتلەرمۇ ئامېرىكىنىڭكى مۇشۇ تاموژنا باجىنىڭكى بېسىمى بار. شۇنىڭغا خىتاينىڭكى ئىشى بىراز نېمە، ياخشى كۆرۈنمەيۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە، ئەبەقى مەن دېگەندەك، شى جىنپىڭنىڭ ئورنىمۇ بىراز خەتەرلىككە، يەنى بۇنى يا ئامېرىكا بىلەن ئولتۇرۇپ مۇزاكىرە قىلىشقا توغرا كېلىدۇ، ياكى شى جىنپىڭنى ئالماشتۇرۇشمۇ مۇمكىن دەپ ئويلايمەن.